جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا اے جی اس ذات نے ناں سی جیہڑا کدے وی تنہا نہ چھوڑے ایسا جے انسان کی۔ امید ہے سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے فضل و کرم نال خوش باش ہوسو۔ اللہ تعالیٰ نی طرفوں اچھنے آلی ہر آزمائش اپر صبر کرنے ہوسو، ہر خوشی پر اس رب نا شکر ادا کرنے ہوسو۔ جی، کشمیری ولاگر حاضر ہے ایک نیا ولاگ کنی تساں نی خدمت وچ۔ کشمیری ولاگ دا میزبان محمد عرفان، سفیر رحمان، اسرار یعقوب۔ جی بھینو تے بھراؤ، تساں وی آخنے ہوسو کہ انہاں نے چینل پر ہر آئے روز کوئی نہ کوئی بری خبر ہی ہے جیہڑی اساں کی تکنے کی ملنی ہے۔ تے کہہ کیتا جائے، اساں وی ہن اوہ گل ہے کہ ساڑے تحصیل ڈڈیال وچ اج کل آئے روز اتنے حادثات ہوئی رہے، اتنے واقعات ہوئی رہے، تے بے شمار بھیناں بھراں کی فیس بک نے ذریعے تے کسے ہور طریقے نال خبر تے لگی جانی ہے، لیکن اساں وی فیر کوشش کرنے آں کہ چلو اس نے پر جیہڑی اساں نے خیالات ہے اس نا اظہار کراں۔ ساڑے بے شمار بھیناں بھرا ہے، کچھ اس چیز کی اپریشیٹ وی کرنے، کچھ لوک ایہہ آخنے پین کہ جیہڑا تساں ایہہ بنانے ہو، ہر دوئے روز کوئی نہ کوئی اس طرح نی خبر تساں چاڑھی ہونی ہے۔ تے لہذا انہاں کولوں معذرت وی ہے، لیکن ایہہ ہے کہ ایہہ ساڑی وی مجبوری ہے کہ ظاہری گل جیہڑا کوئی واقعہ کسا ایریے چ ساڑا اتھا پیش ہونا ہے، اساں نا کم بننا ہے کہ تساں تک اس کی اطلاع دیاں۔ نال بیسیکلی دوا مقصد ایہہ ہونا کہ اس واقعے نی اطلاع دینا بیسیکلی چیز نہیں ہونی، اس نے وچ اساں نی کوشش ہونی، جسے اساں ترے بیسیکلی استاد ہاں، تو ساڑی کوشش ایہہ ہونی ہے کہ کوئی ایسا اصلاحی گل، کوئی ایسی چیز تساں کی دسی جائے، شاید آلی گل ہے کوئی نہ کوئی تکے اس کی، اس نے پر عمل پیرا کری کنے، جس نی وجہ تو ہوئی سکنا وہ بندہ ایک نہ ایک سدھری جائے۔ تے جے ایک بندہ وی ساڑی وجہ تو کوئی راہ راست پر آئی گیا تو ساڑی دنیا وی سنوری جاسی تے آخرت وی سنوری جاسی۔ بیسیکلی ساڑا جیہڑا ویڈیو نا بنانے نا مقصد ہونا ایک پیغام دینا ہونا، جیہڑا اساں سوشل میڈیا نے تھرو جیہڑا اساں بھیناں بھراں کی پیغام دینے آں کہ جیہڑا وہ واقعہ ہویا، وہ آیا، اس ریزن کیا بنتا ہے تے اس نی اصلاح کس طرح کیتی جانی ہے۔ بالکل۔ مین چیز ایہہ ہونی، تے کوئی ایک آدھ بندہ جیہڑا اس نے دلا پر ساڑی گل اثر کری جائے تے شاید کسے نی زندگی سنوری جائے۔ تو ایہہ جیہڑے واقعات ہونے نا، ہمیشہ اساں ایہہ بانے ہونے آں کہ ایہہ واقعات ہوئی جانے، لیکن خالی انہاں کی بجھنا وی، اس نے پر افسوس کرنا اور مڑی اگلے دن نارمل روٹین شروع کری کنا، ایہہ مقصد نہیں ہونا آ۔ ہمیشہ کوشش ایہہ ہونی چاہیے کہ ایہہ جے واقعات، ویسے وی کسا وی بندے نی موت ہے، او تساں واسطے ایک بڑا سبق ہونی ہے۔ جسلے تساں اس بندے نا جنازہ پڑھنے ہو، اس نے تو بڑا سبق تساں واسطے کوئی اور نہیں ہونا ہے۔ لیکن بالخصوص نیچرل ڈیتھ تو علاوہ باقی کوئی اس طرح نے حادثہ اگر ہوئی جانا ہے تو فیر اس نے تو علاوہ وی اور وی مزید بندے کی اس نے تو سبق سیکھنا چاہیے اور کوشش کرنی چاہیے کہ زندگی نے اندر کوئی ایسا لمحہ، کوئی ایسا موڑ، جسلے تساں کی سیم اس بندے آلی سچویشن فیس کرنی پئی جائے تو تساں او فیصلہ نہ کرو جیہڑا اس بندے اج اپنے نال کیتا آ۔ سو اسے طرح ایک اور واقعہ اج وی جیہڑا اساں رونما آیا، لیکن ایہہ ہے کہ اللہ کولوں معافی منگنی چاہیے۔ پہلے ایک تھوڑا ایڈ کرساں، ایک ہفتہ پہلے اساں اس نے پر ویڈیو نہیں بنایا، بننی سی ساڑی ویڈیو، لیکن کوئی مصروفیات سی نہ بنائی سکے۔ ایہہ پاکستان نی گل ہے، او غربت تو تنگ اچھی تے ایک بھائی ہوراں جناب اپنی چھ بچے بچیاں اور بیوی کلہاڑے نال کٹیاں نے۔ بالکل۔ ٹھیک ہے، اس نے ذمہ دار کون ہے؟ عوام وی ہے، حکمران وی ہے۔ بالکل۔ ٹھیک ہے، ایک غربت تو بندہ تنگ اچھی تے اچھنا ہے کہ تکو کہ جسلے ایک تساں کول مال ہونا ہے، اللہ تعالیٰ دتا ہوا، اپنی زکوٰۃ صدقات نے ذریعے تساں اس نی پرورش کری سکنے ہو۔ اساں لوک اپنے نال آلے رہنے آلے بندے تو بے خبر ہوئے ہوئے، جب موجودہ صورت حال ہوئی گئی ہے، اخلاقیات اساں وچ کونی رہیاں، احساسات اساں وچ کونی رہے، جس نی وجہ تو آئے روز جیہڑیاں اے اموات ہونیاں یا خصوصاً جیہڑی آخی سکنے ہو کہ والدین اپنے بچے ماری ہونے، یا خودکشی کری جانے والدین، اکثر والدین جیہڑے نا اس غربت نی وجہ تو خودکشی کری جانے، قرض نی وجہ تو خودکشی کری جانے۔ اس نے ذمہ دار معاشرہ وی آ اور حکمران وی ہے۔ بالکل۔ کافی واقعات اساں اس طرح نے نظر چ گزری چکے ہیں، اسپیشلی ریسنٹلی 3-4 سالاں وچ اس طرح نے بے شمار واقعات آئے کہ جنہاں جیہڑا بے شمار افراد ایسے جنہاں غربت کی وجہ تو اسپیشلی اپنے بچیاں کی پہلے ماریا، پھر اپنی بیوی کی، پھر اپنے آپا کی وی اینڈ اپ ختم کری اوڑیا۔ اور پھر جسلے ایہہ کوئی واقعہ ہونا ہے تو عموماً اس ویلے قانون اور انتظامیہ اور گورنمنٹ بڑی جلدی حرکت وچ آئی جانی ہے۔ سوشل میڈیا پر وی بالخصوص ہن جس طرح عرفان صاحب ذکر کیتا ہے، انہاں بھائی ہوراں نے فوٹو لائی تے بڑا انہاں پر الفاظ کسے گئے کہ انہاں ایہہ غلط کیتا ہے۔ انہاں اپنی جگہ بالکل غلط کیتا ہے۔ اللہ تعالیٰ وی ہے، پرانے زمانہ جیہڑا پہلا سا، اولا وی ایسا کہ اپنی جیہڑی اولاد اس، اس کی اس ڈر نال جیہڑا نہیں نہ مارو ہے۔ ہاں، کیونکہ رزق نا وعدہ اللہ تعالیٰ کیتا ہوا۔ او گل تساں نی اپنی جگہ ٹھیک ہے، لیکن اگر اساں اس کی تھوڑے جے اگر اوپن مائنڈڈ ہوئی تے تھوڑا جا معاشرے کی سامنے رکھی تے سوچاں تے اساں کی ایہہ وی ذہن وچ رکھنی چاہینی ہے کہ تساں حج کرنے تے، تساں عمرہ کرنے تے لگے جاؤ، لیکن تساں نا پڑوسی جیہڑا ہے او بھکھا اگر مری جائے تے فیر تساں نے اس حج عمرے نا کوئی فائدہ نہیں ہے۔ بیسیکلی تکو اے جیہڑیاں چیزاں ہیاں نا، تکو اس ویلے ہیاں نا، مثلاً حج تساں کرنے ہو یا عمرہ، عمرہ نفل عبادات وچ آئی جانا ہے۔ بالکل۔ لیکن اے کہ جے تساں نے حقوق ہے، عوام نے حقوق ہے، رشتہ داراں نے، پڑوسیاں نے، او حقوق پورے کری تاں فیر تساں نی کوئی وی عبادت مقبول اس ویلے ہوسی۔ بالکل۔ جے تساں اپنے پڑوسیاں نے، رشتہ داراں نے حقوق ہی نہ پورے کرنے، چاہے پیسے نے زورا پر تساں جتنے مرضی حج عمرے کری چھوڑو، ساڑے قبول نہیں ہونے۔ بالکل، یہ ٹھیک ہے۔ اس نی وجہ یہ ہونی ہے کہ کیونکہ پہلا حق جیہڑا ہے نا، اللہ تعالیٰ پہلے اپنے رکھیا ہوا اپنے والدین، رشتہ دار، قریبی رشتہ دار، پھر اس تو بعد ہمسایہ نا، پھر جناب باقی چیزاں۔ تو اے کہ ظاہری گل، جنہاں بھائی ہوراں ایہہ قدم اٹھایا، انہاں نے کوئی پڑوسی بھی ہوئے ہوسن، سو انہاں پر بھی بہت ساریاں ذمہ داریاں ہونیاں سی، اور مینلی جیہڑے حکمران طبقہ ہے، جیہڑی گورنمنٹ ہے، اس نے پر بھی بہت ساری ذمہ داریاں عائد ہونیاں سیاں۔ سو اساں تے دعا ہی کری سکنے آں۔ حکمران نی گل آئی ہے تے اگر عمر فاروق نا دور سا، تو انہاں کہیا ہے کہ اگر دریائے فرات پر کوئی کتا بھکھا مرنا ہے، انسان دا انسان کتا بھکھا مرنا، تو قیامت والے دن اس نی پچھ عمر کولوں ہوسی کہ تہاڑے دور حکومت وچ بھکھا مریا۔ لیکن جیہڑے ساڑے حکمران ہیں، انہاں کی تو پتہ ہی کوئی نہیں ہے، اپنی عیاشیاں وچ لگے رہنے۔ انہاں نے تکو چال ڈال تکو، کھان پین تکو، رہن سہن تکو، ایک بندہ ہونا تے نال کتنیاں گاڑیاں جیہڑا نا اس نے پروٹوکول جیہڑا ہے نا۔ تے لیکن عوام جیہڑی ہے او بھکھی مرنی پئی۔ تو او واقعہ ہے کہ نا گورنمنٹ والا، اور باقی جیہڑا تساں اج نی ویڈیو مینلی جس نے مارے اساں بنان گئے ہاں، او واقعہ ایسا ہے نا کہ جس طرح شاید گورنمنٹ اس طرح نی انوالو نہیں ہے، اے ایک بندے نا پرسنلی اپنے طور پر اس نی مین وجہ جیہڑی ہے اساں نے خیال نے مطابق او ہے کہ عدم برداشت اور صبر جیہڑا ہے، اے دو چیزاں نا بہت زیادہ کمی ہوئی گئی اساں نے معاشرے وچ، اور بالخصوص ساڑے جیہڑے نوجوان ہیں انہاں نے اندر اس چیز نی بہت کمی ہے۔ بالکل یہ چیز ہے۔ اج تو پہلے تساں لگے جو 20، 25 سال پہلے اساں نے والدین جیہڑے ہونے سے یا ساڑے دادا دادی اس طرح نے، او کس طرح ڈانٹنے ہونے سے اولادیں کی۔ ایک ایک دو دو دیہاڑے اور مطلب اولاد جیہڑی ہے نا نکلی تائے چاچے نے یا اس طرح نے لگے۔ مطلب ڈانٹنے نی حد تک نہیں سا، مارنے بھی مارنے بھی ہونے سے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تو او اس طرح نے کوئی قدم نہیں سے چانے ہونے۔ تے جب موجودہ ٹائم ہے یا نکی جی گل اگر والدین اولاد کی آخی تے اولاد برداشت ہی کوئی نہیں۔ فوراً جا ایسا قدم اٹھائی جانا جائے پوری زندگی والدین واسطے بھی پچھتاوے نا باعث بننا ہے، تو اور اپنی جیہڑی زندگی ہے وہ بھی داؤ پر لائی۔ اپنی زندگی خراب کری ہے، زندگی بھی کیا آخرت بھی خراب ہوئی جانی ہے۔ بیسیکلی تو چیز یہی ہے، جس طرح ہن اتنی تعمید بننے نا بھی ایک مقصد سا، تے نال تساں کی یہ دساں کہ جیہڑا واقعہ پیش آیا ہے، بیسیکلی چلا یار ڈڈیال وچ ایک نوجوان سی جس اپنے آپا کی گولی ماری، خودکشی کیتی ہے۔ تے جیہڑی مین چیز یہ ہے کہ اگے جس طرح عرفان صاحب بھی ذکر کیتا، سفیر صاحب بھی ذکر کیتا کہ عدم برداشت ساڑے ختم ہوئی چکی ہے بالکل۔ اساں اس نے وچ میں جیہڑا پوائنٹ نوٹ کرنا پیا، ہر بندے نا اپنا اپنا ذاتی پوائنٹ آف ویو ہے، لیکن میں سوچنا پیا کہ جیہڑی اساں کمائی کرنے آں، اساں اپنی اولاد کی کھوالنے آں، اساں اس نے بھی حلال حرام نی کریاوت کونا کرنے پے، جس نی وجہ تو ساڑے اندر اے چیزاں ختم ہونی جانی پئی، ساڑے اندر صبر ختم ہونا جانا پیا، ٹھیک ہے، ساڑے اندر برداشت ختم ہونی جانی پئی ہے۔ میں ہر بندے کی نہ آنا، ہر بندے نی کوشش یہ ہوسی کہ کوئی بھی انسان ہے، اس نی کوشش یہ ہونی کہ میں اپنی اولاد کی، اپنے والدین ہے، جو بھی فیملی ممبر ہے، جنہاں کی اگر کوئی کچھ کھوالنا پیا، حلال کری تے کھلا۔ لیکن نہ چاہنے نے باوجود بھی کوئی نہ کوئی ایسا عمل ہوئی جانا یا کوئی ایسی چیز ہوئی جانی ہے جس نی وجہ تو وہ حرام اس نے وچ تھوڑا بہت شامل تھا۔ بے شک حرام ایک ذرا بھی شامل ہوئی گیا تو اس پورے کی سارے کی حرام ہی کری ہونا یا۔ بیسیکلی یہ ہے کہ جانی بجھی کوئی بندہ اس طرح نا کم نہیں کرنا، لیکن اکثر یہ ہونا کہ بلکہ کیا کہ اساں چھوٹی چھوٹی چیزاں اسی اگنور کرنے۔ اگنور کرنے ہیں نا، بیسیکلی۔ جس نی وجہ تو جا انہیں شاید تو بعد وچ اساں جو کچھ اتنے بڑے ہیپن نا سبب بنی جانا ہے کہ بندہ سوچی نہیں سکنا، لیکن ہوئی سکنا جب کوئی ہیپن ہوئی جائے تو پھر بعد جب ریمائنڈ کرے، وہ ساری چیزاں اس نے شاید اس نی وجہ تو ہوئی گئی ہے، شاید۔ بالکل ایسی چیز ہے۔ اور اس دفعہ جڑا یہ واقعہ آیا، اس نے بھی ظاہری گل ایک نوجوان اے قدم جڑا نہیں ہو چاہیا، باقی جڑی ریزن ہے، وہ انہاں نے ایک پرسنل معاملات ہیں، وہ تو اساں اتھے ڈسکس نہ کرنے ہیں۔ لیکن بیہائنڈ اس جڑا بھی انہاں کی پرابلم ایسی، جڑا بھی مسئلہ ایسی، لیکن پیچھے گل وہ ایسی کہ صبر نہیں سی۔ اگر صبر ہونا اور مین چیز اللہ تعالیٰ نی ذات پر توکل ہونا کہ وقت جڑا نہیں، وہ ایک جا نہیں رہنا آ۔ اگر خوشی نے لمحات ہیں، وہ بھی مختصر ہیں، اور اگر غم نے لمحات ہیں، غم نی ایک رات ہے، وہ بھی گزری جاسی ہے۔ لیکن اللہ نی ذات پر اگر توکل ہوا ہے کہ اے وقت بھی ایک مشکل جڑی ہے، پریشانی جڑی ہے، اللہ نی طرفوں ہے، اور اس تو بعد یقیناً آسانی بھی ہوسی ہے، کیونکہ ہر ایک زوال تو بعد عروج ہے۔ سو مین وہ اللہ تعالیٰ نی ذات پر توکل اور یقین نہ ہونے نی وجہ تو ایسا ہویا ہے کہ اج کل نے نوجوان جڑے ہیں، وہ نکی جی پریشانی، نکے جے مسئلے پر اس حد تک ایک بڑا قدم جڑا نہیں، وہ چانے مجبور ہوئی جانے۔ سر جی، ریسنٹلی اس اگر ہفتے تکیا جائے تو دو ترے اوقات اس طرح نے ہوئے، جس نے ایک چیز نہیں چاہی سکنے کہ وہ جس بندے جڑا جس نے اساں ذکر کری رہے ہیں، وہ تو جان تو بھی چلا گیا، لیکن ایک دو ایسے ہیں جنہاں جا چلو یہ کہ بچی گئے مڑی۔ بچی گئے مڑی واپس۔ لیکن یہ کہ چھوٹی جی گلا پر جائے نا، فوراً جناب ایسا عمل کری جانے، پتہ نہیں جے کیا اساں ہی ہوئی گیا، کوئی سمجھ نہیں اس گل نی۔ بالکل ایسے ہی۔ تو نال اساں آئی سکنے ہاں کہ ساڑے ڈڈیال وچ، ساڑے ڈڈیال پر اللہ تعالیٰ اساں کی معاف کرن۔ اساں ریسنٹلی پچھلے 1 مہینے، 2 مہینے تو تکنے پے کہ ساڑے ڈڈیال وچ موسٹلی جوان موتاں ہونیاں پیاں۔ نوجوان۔ ٹھیک ہے۔ قرب قیامت دی نشانیاں وچوں ایک نشانی آخنے اے وی سی کہ جوان موتاں ہونی پیسن۔ بالکل ایسے ہی۔ تے اگے پیچھے وی ہونیاں، ظاہر ہے ہر جگہ نی اطلاع اساں کی نہیں لبنی، لیکن ساڑے ڈڈیال وچ چیز خاص کری اس پچھلے 2 مہینیاں وچ ست تو اٹھ جڑے جوان آ فوت ہوئی گئے۔ بالکل جوان، ایک تاں چلو ہونا کہ ایج ہوئی گئی ہے، 45، 50 سال ہوئی گیا، یا کوئی بیماری نی وجہ تو ہویا یا بالکل اچانک۔ تے اللہ تعالیٰ کولوں معافی منگنی چاہی نی، ہر انسان کی ہر ٹائم ایہہ چاہی نا کہ اپنے گناہ نی معافی منگو۔ بالکل۔ موت برحق ہے، موت ہر انسان کی اچھنی ہے، لیکن اے کہ دعا ایہہ کرنی چاہیے کہ نیک موت ہوئے، اور جیہڑی بھی موت ہوئے نا، او کوئی خودکشی نے زمرے وچ نہ ہوئے۔ بالکل۔ ٹھیک ہے، شہادت نی موت نصیب ہوئے، تے یا جیہڑا نا عام نارمل جیہڑی تساں نی موت ہے، او ہونی چاہیے، لیکن اس طرح حالت ایمان نی تساں نی موت ہونی چاہیے۔ بالکل، ایہہ چیز ہے۔ لیکن اے کہ جے تساں نی موت اک ایسے طریقے نال ہونی ہے جس کی شریعت نے اندر حرام آخیا گیا ہے، تے فیر او جیہڑے آخیا کہ خاتمہ جیہڑا نی او ایمان پر، فیر ظاہری گل ہے تساں کم او کیتا ہے جیہڑا تساں کی شریعت اور تساں نا دین اجازت نہیں دینا ہے۔ تساں پہلی گل ہے کہ تساں کی اپنی اک زندگی ہے نا، تساں کی اس نی اہمیت پتہ ہونی چاہیے۔ تساں کی اگر پریشانی آئے تو شاید تساں اپنے دوست احباب نال، والدین نال، بھیناں بھرا نال شیئر کرسو، شاید کوئی بندہ تساں کی حوصلہ دئی اوڑے، کوئی ہور حل کڈی بائی اوڑے تو بہتر ہوئی جاسی۔ گل کیتی، واقعی 100% ہے۔ اج کل کوئی بھی بندہ نا اگر کوئی ذرا ہی پرابلم ہوسی نا تو او بالکل کسا ذکر نہیں اندر ہی اندر ہو اس کی۔ اندر ہی اندر تے یا فوراً کوئی ایسا قدم ہمیشہ کوشش کرو کہ ایسے اک دو دوست تساں نے ہونے چاہیے۔ دوست ہونے چاہیے، فیملی ممبر ہونے چاہیے، تساں انہاں شیئر کرو۔ دوست کوئی بھی ہوئی سکنا، تساں فیملی ممبر دوست ہوئی سکنا، تساں اپنے والدین تساں نے دوست ہوئی سکنے، تساں نے باقی ارد گرد نے جیہڑے ہور ہمسائے ہیں، انہاں نے کوئی دوست ہوئی سکنا۔ دوست ضروری ہے کہ ظاہری گل ہے، کوئی بھی انسان ہے، او کوئی بھی چیز ہے، او جتنا دوستاں نال کھلی تے شیئر کری سکنا، او کسے ہور نال شیئر نہیں کری سکنا۔ اک ہور چیز بھی، معذرت سنی، کٹن ہونی ہے، اساں جیہڑے نمازاں تو دوری ہے، ٹھیک ہے، عبادات تو دوری ہے، دین تو دوری، دین تو دوری آئی سکنے۔ دین تو دوری۔ اے بھی اک ریزن بننی ہے کہ جیہڑا بندہ نماز پڑھنا نا پنج وقت دی، ٹھیک ہے، باوضو رہنا، اس تو علاوہ جیہڑے نیک کم کرنا، اس نے وچ شیطاناں کولوں بچنا۔ جیہڑا بندہ پنج وقتی نمازی آ، ٹھیک ہے، باوضو رہنا، ٹھیک ہے، اس نے کولوں شیطان، حالانکہ اس نے پر زیادہ اٹیک کرنے کی کوشش کرنا، لیکن اس نے پر اک رحمت اللہ تعالیٰ نی طرفوں کہ اس نے او پروٹیکشن، تے اس نے دماغا چ اس طرح نیاں چیزاں بھی شاید ایہہ گل ہے گھٹ اچھن۔ بالکل۔ لیکن بہرحال موت برحق ہے، اساں کی اس طرح نا کوئی اقدام نہیں اٹھانا چاہیے، نہ کوشش کرنی چاہیے۔ اکثر ہر ویڈیو وچ جیہڑی بھی اساں اس طرح نی ویڈیو بنائی ہے، اس نے اساں اس چیز نا لازمی ذکر کیتا۔ کم و بیش جیہڑا انسان اے سوچی کہ ماڑی زندگی صرف ماڑے واسطے قیمتی نہیں، ماڑے تو علاوہ بھی کتنے بندے جنہاں واسطے قیمتی ہے، تو فیر او کدے بھی اس طرح نا ناگزیر قدم نہیں اٹھان لا، خودکشی لا ہوئی گیا، یا اساں جس طرح لاسٹ ویڈیو لائی سی نہانے سے دریا وچ جیہڑے دو فوت ہوئے نے۔ بالکل۔ بس اک جیہڑی گل ہے کہ بندہ کوشش کرسی کہ بندہ جیہڑا نا اپنے آپ کی جتنا حد تک پروٹیکٹ کری سکے، او کرو۔ بالکل۔ تے جیہڑی ہے نا، میں بانا چاہنا سا کہ تکو کہ غم جیہڑا انسان ہے، انہاں تساں کسے بانٹسو نا، اے کم ہوئی جاسی۔ کم ہوئی جاسی۔ فطرتاً ہے۔ بالکل۔ اور جیہڑی خوشی ہے، تساں جتنی بانٹسو نا، اتنی زیادہ ہوسی۔ جتنے بھیناں بھرا تساں نی خوشی شریک ہوسن، تساں نی خوشی زیادہ ہوسی۔ غم جتنے بھیناں بھرا تساں نے شریک ہوسن، اس نال تساں نا غم کیا ہو جاسی؟ گھٹ ہو جاسی۔ وقتی انسان کے اک جذبات ہونے، عقل پر پردہ پئی جانا ہے، اور انسان فیر اس طرح نے کوئی قدم اٹھائی جانا ہے۔ بالکل۔ سو اس ویلے بندے کی تھوڑا صبر کرنا چاہیے اور اپنے عزیز و اقارب بھی شیئر کرو اپنا غم، تاکہ تساں نا غم جائے نا بعد ہلکا ہوئی جائے اور تساں ایہہ جے قدم نہ اٹھاؤ۔ بالکل ایسی چیز ہے۔ سو ہے کہ اس پیغام نال، بلکہ اج نی ویڈیو ہی تساں واسطے پوری اک پیغام ہی سی۔ ویڈیو نا اینڈ کرنے آں۔ اساں ہمیشہ تو، میرا خیال ہے جتنا بھی اساں یوٹیوب ٹائم ہوئی گیا، اساں ہمیشہ اینڈ پر ایہہ چیز بانے آں کہ اگلی ویڈیو جو ہے نا، اس نے تساں نال ملساں، اس وچ اپنے تے اپنے پیارے نا۔ ویسے کئی گلاں ایسیاں ہونیاں کہ اساں انہاں کی شاید روز سننے آں، لیکن کدے انہاں پر غور نہ کرنے۔ بالکل۔ اگر تساں ساڑی اس گلا پر غور کرو، جیہڑے اساں پہلے دیہاڑے تو بانے آں، تو اس نا مطلب ایہہ ہونا کہ نہ اپنی جانی نال کوئی ظلم کریا ہے اور نہ تساں نی وجہ تو کسے ہور کی تکلیف ہے۔ جی، جی۔ اپنا بھی خیال رکھیا ہے اور اپنے نال جیہڑے تساں نال جڑے ہوئے بندے ہن، انہاں نا بھی خیال رکھیا ہے۔ بالکل، ایہہ چیز ہے۔ سو ہے کہ اسے پیغام نال ویڈیو نی کرنے آں اینڈنگ، انشاءاللہ نیکسٹ ویڈیو ملساں، اس ویلے جی اپنے تے اپنے پیارے نا بہت سارا خیال رکھیا ہے۔ دعا وچ اساں کی بھی یاد رکھنا تے فی امان اللہ۔